السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنا نسهلا سود وهذا وحنجينا هنا عفمات قبتو ولي وهذا عفمات هو مقالك نعلم بسم الله لأنه ما تصير على هذا هدبو مقالك أنا هذا كله مدوكتين إذا كعدت المايو وأنا حق فيديو هذا كله هاي لايك تا ولي وسبسكرايب نو سرتيد ونو سو بيرتيد وين مهم وحنوجه هاي دت كان الدعوة إن يهين دت أن سبسكرايب كده نوع يعني دت كان وحاول ماشي الحلقة نكفر كلنا وانه يواتين فيسبوك بلا سنه كسر عدان وانا قلت انا دره وحن جلال لهن مقالك جلال قبل ان بلير جاسيسان وهاك وحن ربا اور وين كل وداغو وحن مقلي جري قد قيان حقودين هدا قودن يو كل ديران مقلي جرت نيك داير على سوها اسغا و دوناي انو ابو رحماسد اه انو غوري فرحي كو يره اه قودات كو درو وحن اوغين فرحي كو يره انو مالمهان دمبه او كدو قاتاي يعني شولو وولي هاي فرحية وعلى وسحري لأن بعلى وسحري أنت على وسحري نروي على وسحري ولي الأوجادين بقى وسحري إنه الله ينوي حد دوا مركب حان يدين ولا وحان يدين ولا وذات أنا وذات أسكن أنا حاول عيال كده بالك قبل سأ أسكن هاي يعني نين أونلاين حالة أنت صوفرتي شيء داهر على السوق إنه يا هاي سحرون وين منبرك وين على تيك توك فيديو وحربا مقالير oo gaaban inaan kula wadaago oo waliba uu leeyahay waxa weeye ahad kan hadda ku daari rabo waxa la ii soo dhiibay faraanti iyo baasha jijinta loo yaqaano bangles kala dhaw ayaa la ii soo dhiibay kadibna waxa la ii sheegay in daar calaasoo uu isaga ii soo dhiibay oo isagu wiil aanu ku soo dhiibay qaado wuxuu ku dhaaranayaa waligaa faraanti bixiran daahir calaasoo waa sixroon hal iskii laa bal muqaalku waa kanee yaa google iyo marka waxaan yaa ku soo diray marka daahir cala sawba ii soo dhiibay boostadu soo dhigay ilaahay baan ku dhaartay horta wax yar ka dhig adiga maandada marka isqaawinaysa baasha gacanta ma kugu jirtay mise way ka maqneyd marka markaa mid oo si tan fiiraya mid kalena fiiraya holan uu soo ka soo dhiibay waa saaxir weynaaday intoo maqayaa wax ka gaarsiina daahir cala saw farantina waligay ma gashan ilaahay diinta iga saar farantii uu bujeeda farantii uu igeli marka waa yaabana asxaabey meel aan marayna ma ogi meel aan marayo ma ogi horta waxba samaaday oo sixirku waa sixir furmay la waagay halkaan marka kaga soo laabto ninka hadda u jeedid waa horto anima qaano iyo ciise xad ma aqaano laakiin tiktok ku arki jiray muqaalana hadda kor kama soo sameeynin laakiin waa nin inaan xasuusto ma sheegi karo hadda ka hor isaga iyo wiilkiisa miya hadda ka hor muqaalaha wada isku marin jireen oo wiilkiisa xitaa mararka qaar dadka qaar ay ku tilmaam jireen waa aswaaldeyn isaga laftirkiisa in aan u maleeyay xitaa mar in la dhahay diintu yacni ka yara baxsan yahay waxaas ina hadda kor marna dhahay umaleya muqaalada asad kor mar baan arkay laakiin exactly ninkan ma aqaano anyway ninkan wuxuu horta ilaahay magacis ku maraya inuu leeyahay daahir cala soo ayaa wuxuu ii soo dhiibay bahashan jijinta loo yaqaano iyo faraanti siduu yeelay marka ninkan markay wuxuu inuu yiri wax waliba il waliba yacni kugu soo socotay kaa xijaabaysaa waxay kaa ilaalinaysaa xasad waliba adiga aad leedahay dantu iga lahaa inuu ii soo dhiibo waa maxay ayuu leeyahay haddaba marka waxaan rabaa inaan dib kugu celiyo ku xasuusiyo daahir tan iyo maalintii farxad ka weere isku dhaca fanaaniinta dhexdooda ay ka bilaabmeen iyada walaalaheeda muxuu sameynayay daahir inuu waday kaambeyn ah oo uu leeyahay farxiyo waa lagu sixray haadeh ay leedahay farxiyo habeenkii labaad oo xalay ah life soo saaray ay leedahay lama sixrin aniga waxba kama jiraan aniga hadii la sixray calaamadaha bal ii sheeg oo calaamadaha usii sheegay wataa isweydiinona lehen how comes macnaha daahir cala sow waa qofkii labaad uu usoo bandhigayo sixirka iyo waxyaalaha la halmaabo isaga maxaa ogeysiyey yaa baray sixirka yani qofka faallow maxaa lagu yaqaanaa faallow waxaa lagu yaqaanaa inuu yaqaano calaamad waliba oo qofkaas markaas faalka loogu dhigo iyo waxa loogu faaliyabo waa taa ogeydin omar hadda koga ugu soo bandhigayay muuqaal uu lahaa qaabkaasaa lagu sixray yani wax yaro bombalah weliba godinti lagu duugay alwaax lagula dhakabinaya derbi oo uu leeyahay haddana lagu duugay meel yani qabri ahaana
نوع عسل وسحر وتابوليه هذا نوع عرق زبر حكي من التاد وكشي كنا مرق الداهر يصير حد يحكوا صار روسطي باشي أي وحبال الله سحرة وحبال الله سحرة حتى يصير أيه هي ستة هي بالعصير هي ستة ما قدرت داهر يصير هي ستة أوليبو ما أنت تيك توك وحكي هي ستة إن ليه هاي داهر مركور ويسكو قيني أي عن داد كقيال وكشي كنا يو أيار الله يحمل مرق بيكون صوب هي بالحلقة ورسو عدي ما هذا رسمية وعوجو ده داهر إن معناها بنان كلا وضع كيني وولي بلليه هاي نين كان وحبو السحرة إساقا سحك دالي أبيه وي قفك ما أنت واح سحرة دام غشو داهر معنا قفك لما يقام ميدا ذكرو سؤال بقى رواتات كينا ويديو فالفالوغا قفك واح فاليو يوم ميدك الله فاليو دين دورت معي قتلي نوي سعى سبع كيري ميدك واح فاليو إي ميدك الله فاليو لابد ونعط الله كفوي سمعين ميتك واح لو فاليو يمتك واح فاليو يعني نارتا لو بشاري داهر على سو كلي دوني دي ما عاد عجوني هورت علي مرنوع يوانا دعس داهر هورت موحن سمينين هورت قد عاد عمسو صوبتو داهر إيمان كيز مر هورو قطي مر هورو قور هورو قطي وحو قطي مالنتان عركي داهر إساقو قبل عورضو دا كشاكينا يو وولي بنتو مالسو فديستو حضر يعني قبلي عرض وقاركود انتي فاحشته دي بنان كلا ودودو واستغن نقدي يعني وددي يعني سنتركي مر ولي حما والبو كدع على السوشيال ميديا اي اسغ اني سو مرت نقتي اسغ اني سو مرت نقتي ايان هرت اوغا داير انو سنهين قف معنا خير ما انت صوده شلينا وحان دهي وداير ما لغيا با وحيالهن حد او شيشيغايو وفلفال كان يدد بالا سحري سحر كنوع وي ولي isay inay gasho farta kula wad balaga yaaba waa waxay dhahayeen waa laga yaaba laakiin daahir nin wax ku shaqeystamaa hadaba hadda waxay idii doontaan adeema hadda aan keenay ee muqaal hadda u jeedo waxay idii doontaan aan ogahay daahir waxaan adu sixiray dad badan oo sixir laha dad badan ayuu sixir laha dad badan ha sixir ma xumee qaabku u sixir laa markii qaabku u sixir laa yaani ma intu adu ku maadu ku dhilaa hebran sixir ma kaan ila arag no qofka يعني مرك قار مرك أكيد واحد إنه كدر ولا يسرعيه ويو مر ول بدور أيه إنه يعني يحاول كسر صاره عشر أي تصبح كبرتان يسرع عشر كاس وحبو كي يقانا at least وحبو كي يقانا أوه إنه ليه واحد واقع قانا عنيجي أنا إذا كبدية مئة دمبرة إنه ليه واحد إنه بدور أيه عشرات إنه نقدر نحبره ورد الدراسات كي مع ما هندمبه فرحية كبيرة دتك معناها للدورة إن قرط لوكليو فلله الحمد لله فرحي كبير وحنا قط خوف عقل بدل إسناب كذا ولا دركي سنقرأ لك بسوق قرطي وكذا جنا عيلهد أنيجا يوضن عبد الرحمن ولا شيء وقرط بسكون كلنا إيوه حيت الفنان كذا مرة ولا لك يا مرة صاحب كيا يعني عني يعني يسمكم مصيب ذنين وحيت العيد وح كذا بيسودن قرط سوق وأنا فنان كان كينا يا فرحي كبير عدين لبعض بيسودا تنو ميدو كود ميدو لبعض بيسودا هذا بداير هذا الوح لقى شو هذا ودود كان هذا داير تغيير يو قار قبيل كتاجرة قار كتاجرة ده إنه وحسي أو شلي يعني وحوي وكبر يستطيع تلو ما حد شيء يقدون تان مركب ما حد دون إنسان إنا نوشك تان anyway ده يروح هيد هذا وحبو عاوية ما حكربته أنا ما كويست وحاني الوحبة عاوين وامية مساكين تو عاوية وارمتي وحبو عاوية لكن ده عاونان ديزا ما تهاي ميد الشخصيات الصح ده يقف إنه حلو عاوية تاي نو سيد لو قلت لك انا باه صوبتو وكي يعني هي جعنت هذا ميديكا دي واحد دي يسبيح على حتى يوغاني سيد الصح وحمود دي باه وميه بتعطم وقت كل اي فرحيه كبيره وحن سوقينا عدايما هي صودو قفكه سيد الصح ده اي وسو بني غربته او وليبا اي تري قفكه وحا كو شقيستو اي وليبا دد قورتو اسكو كليو اي دد فنانين دك دح شقيو waxaan doonayaa maalintaa ka soo baxo waxa way mashquul baad ku jiraa xanuunaya hayee maalintaas inoo balanna aniga adigana maalintaas aan kulli si fiican u xajoonina talo qofkaasi kuma noqon doonaa ya eebtiisa bana kala keen doona waa su'aasha ugu badan ee haddii indhaha la wada taagay maadaama farxiye ka weere haddii yaani dhariyeeda la dabcay in biyo intii lagu qulaysto wax lagu karkarsado la dabcay waxay tiri ma yaani dabkayga dabliga ma qaatay tiraan liimo soo wareego deriska khaas ku wareegso ma jiro
أنا وعيت اللي مصور اللي مصور عتوبني مصور عيلة ثاني هذا اللي يصور عزه وحاندم عائنا إن كانوا وحاسدي وحجران كل اللي فرحي كمان عدمينه صودا يعني كهربين وانسوينا وعينه كنتو يقف كينه كنتو إن ده وحنا يعني داهر على السو إذا كده وانا يو أرتو من قال كان بل هذا وجه دان داهر إسقى باش بصلاة وطي إسقى يعني حاوي وحدونا إنه قوش قوشو إذا حتى معنا الله قوش قوشي أولا دهي دائره وكالي يعني يحاول إنه لديه قيسو حتى باش عماريسا إنوي مقالك فرحي كاميرا ودسوك إنه يوليبو حوكت رسمي يسوك بيسو هالكام نغوزي سوك إنتي المقالك سي يعني يحاول يكسو بحيو وليب سيفي عن إنه معنا هالكام كوكولوسو ودهي عنيكو دونايو بالقوف كاسي إنه بالوضوبان هذا نزيد مقالك مليرنو كاسي